السلام عليكم الاخوان، بونسوار توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي نتاع غدا جودي لو 1 جويي 2021 اللي غيكون مع 19:15 بالتوقيت المغربي 1400 متر بلا في تيران اللي هو لونشون. دونك تعطلنا اليوم، هذاك علاش درنا فيديو هكا. كان عندنا ما يدار، ما بغيناش نخليوكم بلاش، سيرتو الناس اللي مولفينا كيديروا لي لايك كيطلعوا الجيمات ديما، ماشي فحال شي وحدين نتا داك اللايك كيبخلوا بها، يعني كتدخلوا كتاخدوا اللعب هادي جيم ما كتقدرش تكليك عليها. ماشي مشكل، هانيه انت وكانتك وراحتك، اصلا ما كتزيدني والو داك جيم، راه ما كنتخلص عليها ما والو. دونك اون كومونس نوتر كينتي افيك لو نيميرو 1. هي كون طلعتو هاد القناه مزيان كنا نقدروا نبداو نلعبوا لكم بلا باز ديما وشحال من حاجه، ولكن نتوما راه ما كتساعدوا، ما كتبارطاجيو، ما كديروا لايك، ما والو. كيفاش بغيتوني انا نزيد نعطيكم اكثر، ولا نعطيكم جيم لي مع الكينتي، ولا نعطيكم كينتي د العشيه، ولا نعطيكم مره لا باز وتلعبوا بها؟ يعني ما كتموتيفيونيش، كنتو كتموتيفيو القناه وكتعاونوها وطلعتوها وصلات مثلا ها واحد 20 كيشوفوها فهمتي، 20,000 ولا شي حاجه، راه ديك الساعه غادي نوليو نعطيو كتر وكتر وكتر. ولكن ما حدا هي محدوده، الناس اللي فيها هما اللي ديما. دونك ما كاينلاش، حنا غادي نبقاو نخدموا هاد الخدمه هكا فافوري اوتسايدر طوكاري اتونسيون، ونخليك نتا لو شوا وعزل ودير اللي بغيتي، وما عرف شحال باش غادي نلعب لك بلا باس. دونك قبل ما نبداو كينتي ديالنا نتا غدا، دويو على ديال اليوم كان عندكم ساهل اي فاسيل، عطيتكم 4 5 13 كفافوري، 7 كاول اوتسايدر. دونك غدير اكس وغتدخل معاهم حتى 14، هذاك هو الكينتي ديالك. ها اللي ما بغاش يتخلص وصافي، مالغري راه كينتي فاسيل وساهل. دونك ما صدقاتش لينا فيه لوردر، قلبنا عليه ما بون. المهم 5 نوامر كاين راه حنا جبناو، جروب كله تخلص، هادشي اللي عندي ما نقول. Donc, on commence notre quintet de demain avec le numéro 1, c'est Simply Rekin. L'entraîneur de la chanceuse, le jockey c'est Christophe Somio, la corde 16, 5 kg تاع تقل، deuxième, troisième, 9e, 4e في la musique نتاعو، 1300 في اللونشون. مالغري اندو ليكستيريور راه دايو سوميو دونك راه ولد اللونشون، غادي ناخدو لكم كا اوتسايدر. دونك لو نيميرو 1 سي ان اوتسايدر بور مو. Et on continue avec le numéro 2, c'est Oxalis. L'entraîneur Head, le jockey c'est Maxime Guillon, la corde 5, premier, deuxième, 7e, 6e et premier في la musique نتاعو. Donc pour moi cheval تاهو لونشون 13 بارطون 8 بارطون 10 بارطون. كنظن بان بريمي اونديكاب نتاعو غدا ما غاديش نقتلو في خطره، وغادي ناخدو كا اوتسايدر. دونك لو نيميرو 2 سي ان اوتسايدر بور مو. Et on continue avec le numéro 3, c'est Feld. L'entraîneur Smaga, le jockey c'est Demero, la corde 8, mal de 8 ans, 14e, 6e, 4e, 5e et premier. Donc 1400 خاسر مع سنوبال ارابينو اوطويج، كان ب59 كيلوغرام تاع تقل، دابا نقصو عليه نص كيلو، وكانت عنده لاكورد 8 وما جاش. دونك هنا 1457 كيلوغرام تاع تقل راه جا فيها. بور موا صراحة ميل فايلد ما يمكنش تجي وتقتلو في خطرة، وغادي ناخدوه كا طوكار لو نيميرو 3. Et on continue avec le numéro 4, c'est Barakatli, la corde 9, l'entraîneur Ali Penesius, le jockey c'est Stéphane Paski, la corde 9, on garde 4 ans, 13e, 3e, 5e, 10e, 7e et 2e في la musique نتاعو.
ما داير والو. هنا 1300 متر راه بلاصة كما كنشوفو. دونك فهاد 1300 بلاصة ك اوتسايدر مع سامبلي اس تي. شوفوا هاد العود لي بلاصة معاه شكون هو. دونك الواحد كيبقى الربعة بركات لي من لالين ديال الواحد، مي على حساب لاكورد نتاعو لي هي لاكورد ناف غادي ناخدو لكم كطوكار. دابا راه غنعزل نويمرات لي عجبونا كاملين اي ابخي غادي نقصو منهم ونخليوهم 8 نويمرات بين فافوري اوتسايدر طوكار. Donc, et on continue avec le numéro 5, c'est Fighty Philly Main. Donc, l'entraîneur coloré, le jockey c'est le maître, la corde 6, premier, 9e, 5e, 2e, 2e et 3e في la musique نتاعو. هنا نو بارطون، هنا في الشونتي 16 بارطون رملة، donc ça بالفيبري à réclamer pour moi هاد 5 راه c'est mort. Et on continue avec le numéro 6, c'est Erwald, l'entraîneur Gavelon Mel, le jockey Véron, 7e, 11e, 1er, 10e, 6e et 3e pour la musique نتاعو. Donc pour moi 6 على ما تدخل. Donc 6 la test تبري 1800 متر، 1600 1600 1600. أول مرة غادي يجي لونشون. Pour moi le numéro 6 c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Toeshk, l'entraîneur Nige, le jockey c'est Barcelona, la corde 4, 7e, 8e, 7e, 4e. Donc قبل ما غادي ندخل ليه غادي نقتلو مالغري غيعطيوه فافوري. Le numéro 7 c'est mort. Et on continue avec le numéro 8, c'est Zelot, l'entraîneur local, le jockey Hardwin, 3e, 6e, 7e, 5e et 4e في la musique نتاعو. كتبقى عندو لاكورد 10 جاي من اريكلامي. هنا كورسة ديال اريكلامي في لونشون. دونك هنا جاري في كلاس 1، هنا اريكلامي. Donc pour moi le numéro 8 c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Rice Steve, l'entraîneur Mechaladis, le jockey Grégory Benoît, 4e 8e 1er et 2e في la musique نتاعو. كتبقى عندو لاكورد 7 من لالين ديال سوميو الواحد اي بركات لي داير معاهم 4e. Donc pour moi le numéro 9 c'est un favori demain. Et on continue avec le numéro 10, c'est Arabino, l'entraîneur Smerzek, le jockey Ronan Thomas, 6e, 10e, 1er, 5e, 2e في la musique نتاعو. Donc مشى مع لا لين ديجا رابح بركات لي، مي بركات لي راه كان هيت قولب في هاديك الكورسة. هنا عندو اريكلامي، عندو الكلاس 2، كلاس 3، هنا عندو 6e كا برومي اونديكاب ديالو. دونك بور موا لو نيميرو 10 غناخدو لكم كا طوكار. دوزيام اونديكاب نتاعو بوسيبل يدار 5e، بوسيبل ميجيش في خطرة. كتبقى عندو ليكستيريور لي هي لاكورد 14. Et on continue avec le numéro 11, c'est Chialdin, l'entraîneur Labat, le jockey c'est Moulin Mel, 2e, 11e, 3e, 10e, 8e et 11e في la musique نتاعو. كتبقى عندو لاكورد 2. هنا 11 باردون، 17 باردون ما دار فيها والو. دونك بوردو لوبوسكا تولوز. Pour moi, le numéro 11, c'est mort. Et on continue avec le numéro 10, c'est un mâle de 6 ans, l'entraîneur Vermeulen, le jockey Chiznon, la corde 1, 8e, 5e, 1er, 4e et 5e في la musique نتاعو كتبقى عندو. دونك بالنسبة لي هاد الدوز ندخلو المزايا وخصائص ديالو. هنا اريكلامي، هنا 1300 صابل فيبري توجور كيدير صابل فيبري اللي هي الرملة.
Donc pour moi, le numéro 12, c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Chop Val, l'entraîneur Les Mers, le jockey Werl, l'accord 3, mâle de 4 ans, Kaspando, 3e, 4e, 6e et 9e premier في لا ميزيك نتاعو. دونك بور موا هاد 13 نشوفو المزايا والخصائص ديالو. 17 بارت اوف شونتي، 1200 1600 بلاصة فيها، دونك كيدير ما بين 1200 و 1600. إمالة غدا يقدر يفاجئنا. وغا ناخد لكم لو نيميرو 13 كا اتونسيون، بلاصتو كطوكار مي غادي ناخدو في اتونسيون. خدينا 3 ديال الطواكر. Et on continue avec le numéro 14, c'est Waza Shop, l'entraîneur Escoder, le jockey Kratus, premier, 4e, 2e, 7e, 5e في لا ميزيك نتاعو. كيبقى اونغر دو 4 ans، عنده لاكور 12 وخفيف في البوا، غادي 53 كيلوغرام نتاع الثقل. دونك شوفوا المزايا والخصائص نتاع هاد الشوفال. مشى لينا للطراس، حنا بغينا 14 و مشى لينا للطراس. كونيكسيون شويه تقيله مع داير الماتش دراجه. دونك 9 بارطون، 11 بارطون، 9 بارطون، هنا 16 بارطون في ليون باريلي جا. دونك بور موا ال 14 غادي ناخدو لكم كا اتونسيون. Et on continue avec le numéro 15, c'est Snowball Jackson, l'entraîneur Combez Mel, le jockey c'est Chemno. Donc 3e, 13e, premier, 5e في لا ميزيك نتاعو كتبقى. جو كخوا هاد العود كان جابو له ماتر في الكينتي لي داز، غيكون هو اللي خدمنا في هذاك الكينتي. لا، هذا جابو غريغوري بينوا نيت مع هاد كاتيجوري، دار به 3 كان جاتالو ماتر، هاهو دار 2 نفس لونطرينور، ما كاينش هذاك العود اللي جاري معاهم. دونك بور موا الكنز جا معاهم كاتوكار وغلب مجموعة ديال الخيول كما كنشوفوا لي عندنا صحيحة غدا. انا بالنسبة لي هاد الكنز غادي ناخدو لكم كفافوري. Donc le numéro 15 c'est un favori pour moi. Et on continue à terminer notre quinte avec le numéro 16, c'est Twilight Baby. Donc la corde 15, l'entraîneur Vové 5 Barrani, le jockey c'est Michel Mel. On a 11 partants, 12 partants, 16 partants de Ville Ramla. Pour moi le numéro 16 c'est mort. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه هاد المره ب7 نويمرات بين فافوري اوتسايدر طوكار وجويجات في اتونسيون. وبقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب اللي ديما معاكم كينتي ورا كينتي. كنقول لكم بون شانس، كنتمنى كلشي غدا يتخلص معايا. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليك على لا توش ابوني كليكي عليها وفعل الجرس باش يتوصل بجميع الجديد ديالنا. والله يعاونكم الاخوان.